حول دعم قدرات المكونين في حقوق الإنسان والمشاركة الديمقراطية للشباب عبر أولا التكوين عبر البحث عن التمويل، ثانيا تبادل التجارب وطنيا وإقليميا على المستوى يعني احنا بيناتنا نعرفوا التجارب ديالنا اللي فين غادا فين وصلات، وإقليميا مع الشباب اللي كانوا حضروا معنا في اللقاء اللي فات ديال الجزائر وديال ديال ديال تونس. On a pensé à développer l'aspect technique du projet afin de répondre aux mesures mises par les bailleurs de fonds. Comme on a pensé à s'ouvrir sur d'autres organisateurs ou acteurs locaux afin d'éviter les contraintes administratives comme avoir l'autorisation ou bien les locaux. Et aussi on a besoin d'une formation du personnel. On a pensé aussi à faire un choix bien précis des personnes responsables au sein du projet. اقترحنا العمل على خلق موارد ذاتيه من اجل انها تكون عندنا استمراريه، ما نكونوش دائما مرتبطين بواحد ممولين يعني كجهات خارجيه وكذا، حبذا لو تكون عندنا يعني علاقات مؤسساتيه مع مؤسسات ديال الدوله وكذا، والترافع من اجل يعني مؤسسات. وحنا كنا من المشاكل اللي طرحنا مشكل قانوني اللي تعرقل واحد جوج ديال المشاريع اللي عندنا، من واحد فيه الحق الوصول للمعلومه، واحد تيهضر على الاطار القانونيه لواحد النوع ديال المشاريع. فاحنا تكلمنا على الترافع من اجل التسريع يعني ديال خروج بعض القوانين التنظيميه للحيز الاول. دونكانيزي ان اتوليي سور لا موبيليزاسيون دي فون او بيان تو سامبلومون مينيميزي لو كو كونسيرنون لي ريسورس هيومين. On a proposé d'abord de définir les profils qu'on a besoin pour organiser ou pour continuer notre projet. Deuxièmement, on peut faire un appel à candidature si on a des fonds, ou bien un appel à des volontaires. Les personnes, attention aux besoins aux personnes, attention aux besoins aux processus pour l'attention aux zones, au projet, au produit, pardon. Okay. Donc, produit et processus de personne. Je peux me concentrer sur la personne et dire moi, ce qui m'intéresse, c'est que moi, je vais travailler avec Khalil et à la fin de cette journée, il sera une autre personne qui aurait été transformée. D'accord. C'est possible, tout à fait bizarre. Comme je peux donner l'attention seulement au processus et dire moi, ce que compte, c'est le processus. Donc on va discuter, on va être un peu moins structuré, mais à la fin vous allez vous rendre compte que peut-être vous avez beaucoup appris sans savoir.
تحركوا فيها المشاركه الديمقراطيه وتحاولوا تهضروا على فيزيبيليتي، تعاونوا جميع على هذا لو بول بارتيسيپاسيون، ان هذا الشيء كله نحاولوا ننظموه بشكل او باخر كواحد البرنامج لدعم المشاركه الديمقراطيه للشباب في المغرب. انا كنظن باين باقي دوطغ روتور غادي نهضروا عليهم من بعد. واحد سيدي مع الرجل جاب نمشي يصور الطاولة الأخت كريمة والأخ أحمد وإيمان والأخ هنين في هذا الأجواء ديال هذا ورشة العمل المشاريع، وكنحاولوا مع المشاركين يدا في يد تنشتغلوا على المشاركة من أجل خلق واحد الدين مليح. ولي جونا هما راهم كيشتغلوا Ça c'est pour le bloc.